اڳين امتن ۾ ائين هيو جو جيڪڏهن دل ۾ ڪو برائي جو رڳو خيال آيو نه ته انهي جو الله وٽ حساب، انهي جو پڇاڻو. برائي جو مثال خيال دل ۾ آيو ته انهي جو به الله وٽ حساب ٿيو انهن امتن کان. پر مديني واري سائين جي صدقي الله تعالي هن امت تان دل جا جيڪي وسوسا آهن اهي معاف ڪري ڇڏيا. جيڪڏهن دل ۾ ڪنهن گناهه جو، بري ڳالهه جو وسوسو پوي ٿو ته جيسيتائين اها شيء زبان تي نه آڻيندو يا انهي شيء تي عمل نه ڪندو تيسيتائين انهي تي پڇاڻو ناهي، حساب ڪتاب ناهي. سمجهو ٿا؟ ڇو ته ماڻهو جي جيڪا دل آهي نه اها سڄو ڏينهن ان تي خيال پيا ايندا، ڪيڏي مهل سٺا خيال ايندا، ڪيڏي مهل خراب خيال ايندا، ڪيڏي مهل نيڪي جا، ڪيڏي مهل بدي جا. ڪيڏي مهل چڱي ڪمن جا خيال ايندا، ڪيڏي مهل برن ڪمن جا خيال ايندا ته محبوبن ڪريمن جي صدقي الله تعالي هن امت تان برن خيالن جي معافي ڏئي ڇڏي. ائين کوڙ سارا ماڻهو آهن جن کي وسوسا پون ٿا. ڪڏهن ڪڏهن اهڙا وسوسا پون ٿا جو ماڻهو زبان تي آڻي ئي نه سگهي، اهڙا دل ۾ برا خيال به پون ٿا. اهي حضور جي اصحابن کي به اهڙي قسم جا خيال آيا. حديث پاڪ آ مشڪات المصابيح ۾ ته اصحابي سڳورا حضور عليه الصلوة والسلام جن وٽ دانهن کڻي آيا، يا رسول الله اسان جي دلين ۾ اهڙا برا برا خيال اچن ٿا، ڪڏهن دين جي باري ۾، ڪڏهن تو نبيء جي باري ۾، ڪڏهن الله جي باري ۾ به برا برا خيال اچن ٿا. پر اهڙي قسم جا خيال ٿا اچن جو زبان تي آڻڻ جي بجاء جيڪر اسان سڙي ڪوئلا ٿي وڃون، خاڪ ٿي وڃون ته ڀلو، پر اهي لفظ زبان تي نه آڻيون، اهڙا خيال اسان جي دل ۾ اچن ٿا. اها اصحابن اچي سائين جن وٽ شڪايت ڪئي پنهنجي دلين جي وسوسن جي. حضور عليه الصلوة والسلام جن فرمايو ته ڇا واقعي توهان کي اهڙا وسوسا پون ٿا؟ چيو ها يا رسول الله اسان کي اهڙا وسوسا پون ٿا، ڪڏهن تو نبي جي باري ۾ پون ٿا، ڪڏهن الله جي باري ۾ به اهڙا وسوسا، ڪڏهن دين جي باري ۾ به اهڙا خيال اچن ٿا. حضور عليه الصلوة والسلام فرمايو ته ذالک صريح الايمان اها چٽي پٽي ايمان جي نشاني آهي. اهي جيڪي توهان کي وسوسا پون ٿا اها چٽي ايمان جي نشاني آهي. ڇو ته چور هميشه اتي ايندو آهي جتي خزانو هوندو آهي نه. سڃي خالي گهر ۾ ته چور ڪونه ايندو آهي نه. جنهن جي اندر ۾ ايمان هوندو آهي شيطان به اتي اچي وسوسا وجهندو آهي. ان الشيطان يجري مجري الدم شيطان ماڻهن جي رڳن ۾ ائين ڊوڙندو آهي جيئن رت رڳن ۾ ڊوڙندو آهي. جيئن رت ماڻهو جي جسم ۾ گردش ڪندو آهي نه، ائين شيطان به ماڻهو جي رڳن ۾ ائين گردش ڪندو آهي. پوء برا خيال، وسوسا، گناهن جا خيال، گندائي جا خيال اهي اندر ۾ شيطان وجهندو آهي. پوء حضور عليه الصلوة والسلام جن فرمايو ته اها خود چٽي ايمان جي نشاني آ جو برا خيال اندر ۾ پون. دل جو مثال اوطاق وانگر آ. توهان جي رستي تي اوطاق هجي. اوطاق جو هوندي ته ان تي چڱا ماڻهو به ايندا. برا ماڻهو به ڪيڏي مهل لڙي ايندا اوطاق جو ٿي ته چڱا ماڻهو به ايندا، برا ماڻهو به ايندا. پوء جي اوطاق جو مالڪ پاڻ چڱو هوندو ته چڱن کي ويهاريندو، ماني کارائيندو، چانهه پياريندو، خدمت ڪندو. پر ڪو لچ لوفر اچي ويو ته ڏنڊو کڻي چوندو هل ميان نڪر منهنجي اوطاق مان. سمجهو ٿا؟ اوطاق کليل هوندي آ نه، چڱا به ايندا مٺا به ايندا. پوء جيڪڏهن اوطاق ڌڻي پاڻ سٺو آ ته چڱن جي آجيان ڪندو، انهن کي ويهاريندو، کارائيندو، پياريندو. جي برا اچي ويا ته انهن کي ڀڄائي ڇڏيندو. بابا اڄ آيو آهين وري مون ڏي نه اچجانء. تنهنجي مون وٽ چانهه ناهي نڪو ماني. ته هيء دل به انهي اوطاق وانگر آ. ان ۾ چڱا خيال به ايندا، برا خيال به ايندا. پوء جي توهان پاڻ چڱا آهيو ته چڱين شين کي دل ۾ جاء ڏيو، چڱا خيال بيشڪ دل ۾ ويهاريو، پر جي برو خيال اچي ته ڏنڊو کڻي ڀڄايو انهي خيال کي. سمجهو ٿا؟ اهي ان دل مان بري خيال جي ڀڄائڻ جو ڏنڊو اٿو الله جو ذڪر. جيڏي مهل برو خيال اچي نه چئو الله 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 جو ذڪر ڪندو ته شيطان 32 36 ميل پري ڀڄي ويندو آهي. هڪڙو ڀيرو ٻانهو چوندو الله 36 ميل شيطان پري ڀڄي ويندو. ته اهي وسوسا ماڻهن کي ايندا آهن. ڪڏهن نماز ۾ ايندا آهن، نماز بيٺو پڙهندو ۽ خيال اچي ويندا يار الائي چوٿين ٿو پڙهان، الائي ٽين رڪعت ٿو پڙهان، الائي ڪهڙي رڪعت ٿو پڙهان، ڳالهه ئي وسري ويندي. پوء اهڙي ٽيم ۾ توهان دل ۾ جيڪو پڪو خيال اچي نه ته ٻه ٿو پڙهان ته بس باقي ٻه پوريون ڪيو، ٻه سمجهو. پر جيڪڏهن دل ۾ خيال پڪو پختو اچي ٿو ته ٽين ٿو پڙهان ته ٽين مطابق پنهنجي باقي نماز مڪمل ڪيو. ڪڏهن وضوء ۾ خيال ايندا آهن، اهي برا خيال وضوء ۾ ايندا آهن. ڪڏهن ماڻهو کي ويٺو هوندو ته اهي اندر ۾ ائين جيئن ريل هلندو آهي نه پيو، جيئن ٽيپ رڪارڊ تي ريل هلندو آهي ائين اندر ۾ ريل پيو هلندو، ائين سمهندو اچي کٽ تي ته وسريل ڳالهيون ياد اچي ويندس. سمجهو ٿا؟ اهي وسوسا، اهي خيال دل ۾ ايندا رهندا آهن. پوء جيڪڏهن برا خيال اچن ته الله جو ذڪر ڪيو، اهي خيال هٽي ويندا. سٺا خيال اچن ته انهن کي دل ۾ جاء ڏيو. ۽ ڪڏهن ڪڏهن وري ماڻهن کي وسوسا اهڙا پوندا آهن جو ماڻهو مجبور ٿي ويندو آهي. هاڻي دادو ۾ هڪڙو ماڻهو آهي اهو مثال وضو ڪندو نه هٿ ڌوئندو پوء چوندو الائي صحيح ڌوتم الائي نه ڌوتم وري ڌوئندو وري ڌوئي چوندو صحيح نه ڌوتم وري ڌوئندو. ائين هٿ ڌوئندو پيو ڪو 50 60 دفعا هٿ ڌوئندو. وري گرڙي ڪندو ته پيو گرڙيون ڪندو، پيو گرڙيون ڪندو، پيو ڪندو. هن جي دل ڀچندي نه ته ڪو هاڻي مان گرڙي ڪري چڪو آهيان. وري منهن ڌوئندو ته پيو ڌوئندو، ڌوئندو، ڌوئندو 50 60 دفعا. وري جي وهنجندو ته ان جي گهر واري به فقيرياڻي آهي. چيسين جي وهنجڻ ٿو وڃي ته گهٽ ۾ گهٽ 15 باٽليون ٿو هاري. 15 باٽليون. جي وري مٿو ٽونٽي ٿو هلائي ته پوء اهو ٻه ٽي ڪلاڪ ٽونٽي پئي ٿي هلي، پئي ٿي هلي. اڙي خدا جا ٻانها پاڻي زيان ٿو ڪرين. صابڻ لڪس صابڻ جيڪو وڏو هوندو آهي وڏي سائيز وارو اهي ٻه ٽي اهي گسائيندو پاڻ تي يڪو پيو هڻندو پيو هڻندو صابڻ گسي وڃي وري اهو صابڻ ٿورو بچندو چوندو هاڻي صابڻ پلي ٿي ويو اهو اڇلائيندو وري چوندو ٻيو صابڻ ڏيو جنهن ڏينهن وهنجڻو پيس ان ڏينهن مائي چيو ته مان ته سي آزار ۾ اچي ٿي وڃان. اهو وهم پوندو آهي هاڻي منهنجو تڙ نٿو لهي، منهنجو صحيح نه ڌوتم، نه منهنجي پاڪائي ٿي آ. اهي سڀ شيطاني وسوسا هوندا آهن. هڪڙي هنڌ مان ويس. هيڏي ميهڙ جي پاسي ڏي جلسو هجي، نماز مان پڙهايان پيو، فجر جي نماز جيئن تڪبير لڳي، مون ڪيو الله اڪبر. هاڻي هو هڪڙو ماڻهو پٺيون بيٺو هجي، اهو ان جي نيت نه پئي ٿئي، وري چوي به ڏاڍي پيو، ڏون رڪعتان، ڏون رڪعتان، ڏون رڪعت، ڏون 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 رڪعتان، ڏون رڪعت، ڏون رڪعتان، ڏون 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 ڏون. اسان اها رڪعت پوري ڪري وياسين، رڪوع ۾ هي اڃا ڏون ڏون ويٺو ڪري. پوء مون وري پڇيو انهن کان نماز پوري ڪري، هن کي ڇا ٿيو اچي سين اهو اسان سان روز حاضر هن کي اهو وسوسو آ ته منهنجي نيت پوري نٿي ٿئي، پوء اهو ڏون ڏون پيو ڪندو پيو ڪندو، ڪڏهن نماز سڄي نڪري ويندي، هي اڃا نيت پيو ڪندو. الله سائين پناهه ۾ رکي. شيطان وڏو دشمن آ. شيطان وڏو دشمن آ، اهي وسوسا وجهي ماڻهن کي پريشان ڪندو آ. ان جي لاء شريعت پاڪ ۾ ۽ مديني واري سائين هڪڙو ان وسوسن جو حل ٻڌايو آ. جيڏي مهل وسوسو پوي نه، اهڙا برا خيال وسوسا پون ته پوء هن کٻي ڪلهي تي ٽي ڀيرا ٿٿڪاري، ٿو ٿو ٿو، لا حول ولا قوت الا بالله. ٽي ڀيرا ٿٿڪاري پوء ائين چئو، لا حول ولا قوت الا بالله. ٻه ٽي دفعا ائين ڪندو، انشاء الله وسوسن جي پاڙ پٽجي. هڪڙي اصحابي سائين جن سان شڪايت ڪئي، يا رسول الله! مان نماز پڙهان ٿو، مون کي ڏاڍا وسوسا پون ٿا، رڪعتن ۾ وسوسا پون ٿا، تلاوت ۾ وسوسا پون ٿا. پوء حبيبن ڪريمن ان کي اهو ڏس ڏنو. سائين جن فرمايو، جيڏي مهل نماز جو سلام ورائين، سلام ورائي پوء کٻي ڪلهي تي ٽي ڀيرا ٿٿڪاري ۽ ٿو ٿو ٿو. ٽي ڀيرا ائين ڪري پوء چئو لا حول ولا قوت الا بالله. پوء انهي اصحابي ٻه ٽي ڏينهن ائين ڪيو پوء موٽي آيو. پاڻ ڪريمن فرمايس ته ڇا حال آ؟ چيسين هاڻ وسوسا ختم ٿي ويا. اهو نبوي نسخو آهي سمجهو ٿا. پر جيڪڏهن ٿٿڪاريو نه ٿيا تڏهن به اهي زبان سان دل سان اهو ڪلمو پڙهندا ڪيو لا حول ولا قوت الا بالله. اهو شيطان جي لاء سمجهو موچڙو آهي، بلڪ شيطان جي لاء گولي آهي. اهو جيڪو پاڪ جملو آهي، حضور عليه الصلوة والسلام فرمايو ته اهو لا حول ولا قوت الا بالله عرش معليٰ جي خزانن مان هڪڙو خزانو آهي. ڪنهن نبيء کي اهو خزانو نه مليو، ڪنهن نبيء جي امت کي اهو خزانو نه مليو، الله تعاليٰ منهنجي امت جي لاء لڪائي رکيو هيو. لا حول ولا قوت الا بالله. جيڪڏهن اهو ڪلمو روزانو هڪڙو سئو ڀيرا پڙهو نه، هڪڙو سئو ڀيرا روز پڙهو، ته اهي وهم، ويچار، دل جا اهي لهي ويندا. ۽ وڏو فائدو اهو ٿيندو جو توهان جي روزي رزق ۾ الله تعالي غيبي برڪت نازل ڪندو. حبيبن ڪريمن فرمايو، جيڪو سئو ڀيرا اهو ڪلمو روز پڙهي، مان محمد ڪريم ان جو ضامن آهيان، ان کي ڪڏهن به فاقو نه ايندو، ڪڏهن به روزي جي تنگي اهو نه ڏسندو. سئو ڀيرا جيڪو اهو ڪلمو پڙهي، لا حول ولا قوت الا بالله، سئو ڀيرا اهو پڙهي ته ان کي الله تعالي رزق جي ڪشادگي ڏيندو، ان جا تنگي ۽ تڪليف رب لاهيندو، شيطان جي وسوسن کان ان کي نجات ملندي. ڪو وڏو ڪم، ڪا وڏي حاجت، وڏي ضرورت يا ڪا وڏي مشڪل، ڪا وڏي پريشاني آ، لک ڀيرا اهو ڪلمو پڙهي، الله تعالي ان جي مشڪل لاهي ڇڏيندو. جيڪا دل جي تمنا اٿس، الله تعالي پوري ڪندو. لک ڀيرا پڙهي، لا حول ولا قوت الا بالله. الله تعالي جل شانه شل اسان کي وسوسن کان بچائي مديني واري سائين جي طريقي تي هلڻ جي توفيق.